Coucou tout le monde, j'espère que vous allez bien. Cette recette, c'est en français et en arabe. C'est une recette de pain farci aux légumes avec de la viande hachée. C'est une recette qui s'appelle batbout. C'est trop facile et c'est super bon. Salam alaikum, كي دايرين لاباس عليكم بخير. نتمنى ان شاء الله تكونوا بصحه جيده يا ربي امين. اليوم ان شاء الله غنتقاسم معكم لا غوسيت ديالي ديال البطبوط معمر بالكفته وبالخضره. كنعرفوا المغاربه كنبغيو نحطوه في الطبله ديال الفطور. كنتمنى ان شاء الله يعجبكم الفيديو ديالي وما تنساوش الا عجبكم ما تنساوش تابوناو معايا وديروا لي جيم علاش لا. وشكرا لكم بزاف بزاف على الدعم ديالكم. ما نطولش عليكم غادي نخليكم مع الطريقه ديال التحضير ديال هذا البطبوط. Alors pour cette recette on aura besoin des poivrons coupés en petits morceaux. لهاد الوصفه غادي نحتاجو الفلفله مقطعه طريفات, des oignons coupés, البصله مقطعه, de coriandre et l'ail, القزبر والثومه, la viande hachée, الكفته, وغادي نحتاجو البزار, du poivre, الخرقوم, du curcuma, تحميره, du paprika, الكمون, du cumin, الملح, le sel et aussi l'huile d'olive وكذلك زيت العود. دابا غادي ندوزو باش نحضروا العماره ديالنا ديال البطبوط. Alors, première chose, je vais mettre l'huile d'olive sur la poêle. أول حاجة غادي ندير زيت العود فوق المقلة. Et je vais mettre des oignons coupés. وغادي ندير البصلة مقطعة. هنا البصلة استعملت جوج ديال البصلات. Là pour les oignons, j'ai utilisé 2 oignons coupés. Et je vais mettre un peu de sel وغادي نزيد على البصله شويه ديال الملحه وغادي نخليها تشحر ليا شويه. هنا من بعد ما تشحرت لي البصيله ديالي غادي نزيد عليها جوج ديال الفلفلات مقطعين طريفات. الا ما عندكمش في الالوان تقدروا تستعملوا اي فلفله عندكم في الدار. Là après les oignons, je vais rajouter des poivrons coupés en petits morceaux. Si vous n'avez pas en couleur, vous pouvez utiliser n'importe quelle couleur. Et là, je vais rajouter un peu de poivre. وهنا غادي نزيد شويه ديال الابزار فوق البصله والفلفله ديالنا. Et un peu de curcuma وشويه ديال الخرقوم وشويه ديال التحميره. انا ما كنعبرش كندير عيني ميزاني. Et un peu de paprika, à peu près on va dire demi cuillère. Et un peu de cumin, شويه ديال الكمون. Et je vais rajouter l'ail et coriandre. هنا غادي نزيد شويه ديال الثومه مع شويه ديال القزبر وغادي نخلي كلشي كيتشحر ليا. Et je vais laisser un peu de temps. من بعد ما تشحرت لي الفلفله والبصله ودخلت فيهم العطريه غادي نزيد عليهم الكفته. Là, je vais rajouter la viande hachée. هنا من بعد ما طيبنا العمره ديالنا غادي نخليوها تبرد وندوزو باش نحضروا العجين. Là après terminer la cuisson de la préparation, là on va laisser refroidir un peu et on va passer pour préparer la pâte. Alors pour la pâte, on a besoin de 250 g de farine, ça fait un bol, et 250 g de semoule extra fine, ça fait un bol aussi. بالنسبه للمقادير ديال العجين غنحتاجو 250 غرام ديال الفرص تقريبا جبانيه و250 غرام ديال الفينو ولا سميده رقيقه جبانيه.
Et on a besoin de 2 cuillères à soupe de beurre fondu. On peut remplacer le beurre avec de l'huile végétale. هنا غنستعملوا 2 المعالق زبده دايبه ولا ما كانش عندكم تقدروا تستعملوا 2 المعالق ديال الزيت روميه. Et là dans un bol, j'ai mis 2 cuillères à soupe de levure boulangère avec un peu d'eau tiède. هنا استعملت 2 ديال المعالق ديال الخميره درتهم في شويه ديال الماء باش تفاعل لينا شويه. 2 ديال الدقيق. J'ai mis un peu de sel. درت شويه ديال الملحه. 2 cuillères à soupe de vinaigre. هنا استعملت 2 ديال المعالق ديال الخل. Et un sachet de 7 grammes de levure chimique. وهنا استعملت ساشيه وحده ديال الخماره ديال الحلوى ديال 7 غرام. Et là on va commencer à mélanger tout. هنا غادي نخلط العجين ديالي بالماء دافي avec de l'eau tiède. Là, après bien mélanger la pâte, la deuxième étape c'est la pétrissage. هنا من بعد ما عجنت العجينه ديالي خلطتها دابا غادي ندوزو باش ندلكوها مزيان. Si vous avez un robot, vous pouvez utiliser un robot. Si vous n'avez pas, vous faites comme moi. هنا لا عندكم العجانه تقدروا تستعملوا العجانه، ما عندكمش تقدروا تستعملوا في حالي انا في القصريه. Après le pétrissage de la pâte, je vais mettre un peu de l'huile sur la pâte et je vais le couvrir et je vais laisser un peu de temps jusqu'à la pâte qui soit double de volume. هنا من بعد ما دلكت العجين غادي ندهنو بشويه ديال الزيت، عاد غادي نغطيه بالبلاستيك الغذائي. هكا كندهنوه بالزيت باش ما يلصقش لنا في البلاستيك الغذائي منين نبغيو نحيدوه. وغادي نغطيه ونخلي العجينه ترتاح حتى تخمر لنا شي شويه. عاد غادي ندوزو باش نعمرو هاد الخبيزات ديالنا، هاد البطيبيطات. هنا غادي نغطيها بواحد الزويف باش هكا تخمر ليا دغيا. Là, la pâte elle est prête. هنا العجينه ديالي وجدات. Je l'ai divisée en petits boules de même taille. هنا درتها كويرات بنفس الحجم. Et je commence directement le façonnage sans oublier de mettre un peu d'huile sur le plan de travail. وهنا بديت directement فوق سطح العمل من بعد ما دهنتو بالزيت. Je l'aplatis un peu la pâte à la main et avec mes doigts, je l'aplatis les bords et le centre je laisse un peu épais. هنا غادي نسرح العجينه ديالي بيديا وبصباع ديال اليدين غادي نسرحوا الجنيبات باش نخليوها غليظه شويه من الوسط. Et je dépose un peu de quantité de la farce bien refroidie au centre. Et puis je ramasse la pâte en forme de boule. هنا غادي ندير العماره ديالي تكون بارده وسط العجينه وغادي نشكلها على شكل كويره. Et je vais faire la même chose pour les autres boules. غادي ندير نفس الطريقه بالنسبه للكويرات الاخرين. Je l'aplatis un peu avec mes doigts et je laisse un peu au centre un peu épais pour mettre la farce au milieu et pour faire une forme d'une boule. هنا غادي ندير نفس الطريقه، غادي نسرحها بصبيعات ديال اليد من الجناب ونخليها شويه عريضه من الوسط وندير العماره باش نشكلها على شكل كويره. وغنبقى غدا بنفس الطريقه حتى نديرهم وندوزو باش نطيبوهم. Là, j'ai chauffé ma poêle et pour obtenir un joli dorure, j'ai mis un peu de l'huile végétale. هنا سخنت المقله ديالي ومن بعد ما سخنات درت فيها شويه ديال الزيت باش هكا يجينا اللون ذهبي ديال الخبيزات. Et pour la cuisson, c'est sur un petit feu. وهنا بالنسبه للطياب درت هنا على عافيه شويه مهيله.